مرحبا بكم الناس الكل. كما شفنا المرة اللي فاتت حكينا على الإتوينينغ لايف لربريك الكل، اليوم باش نحكيو على البروجي. كيس كان بروجي إتوينينغ؟ كونسلتي لو فوروم بارتنير، كومون دوموندي لاديزيون ان بروجي، اي بروزونتي سون ايدي دو بروجي. كي بدا عندك بروجي كيفاش تقدمو، اي ريشيرشي ان بروجي فما دو ماتيير سا دو مانيير سامبل اي مولتي كريتير. اوكي، كاس كان بروجي اتوينينغ بالكل. Un projet eTwinning est un projet de travail collaboratif mené à distance par au moins deux classes de pays européens différents. معناها ما تنجمش زوز توانسة يعملوا بروجي مع بعضهم، لازم واحد من تونس وواحد من برا. Un projet implique de mener au moins une activité en commun avec un partenaire d'un autre pays. لازم يكون عندنا اكتيفيتي كوما كولابوراتيف مع البلاد الاخرى، ما نجمش نعمل بروجي انا وحدي نختفيه وحدي، لازم الخدمه نتاعنا تكون كولابوراتيف. نامبورت كيل دوري اون سيمين ا بلوزيير اني نجم نعمل انا بروجي يدوم جمعة اكهو يدوم شهر، نجم تعمل بروجي يبقى حتى عامين ثلاثة انتي والبلان بتاعك. نيفو الديسيبلين، شكون ينجم يشارك في لي بروجي هذوما؟ دو لا ماترنيل او ليسي تو ديسيبلين. ان بروجي اتوينينغ سو بريت تري بيان او ترافاي انترديسيبلينير. يعني مش بالضرورة نخدم أنا بروف أونجلي مع بروف أونجلي أكاهو، نجم نخدم أنا ومع بروف بتاع فيزيك بتاع انفورماتيك مع بعضنا. اوكي، البروجي سي ان اسباس كولابوراتيف سيكوريزي اللي هو لو توين سبيس. كي نعمل انا بروجي ساي يتتحل عندي توين سبيس، توين سبيس هذه اوفرت بور شاك بروجي انريجستري. Se réalise à distance via le TIS. Il suffit d'avoir au moins un ordinateur et une connexion Internet pour mener un projet. À travers la réalisation d'activités collaboratives, un projet eTwinning est un excellent moyen d'intégrer les langues, les TIS, l'ouverture à l'international, donc à l'autre, le travail interdisciplinaire, la créativité des élèves et des enseignants. Mais, maintenant, le forum partenaire. Dans notre espace eTwinning Live, les forums partenaires vous permettront de chercher des projets et de répondre aux propositions d'autres enseignants en recherche d'activités de partenaires. Et le Wahadayel Choufoufihne, Adayel Forum Partenaire. Ben, Ashana Tawika fait le forum partenaire. نجم تعمل ريشيرش سامبل وإلا ريشيرش ملتي كريتير. ريشيرش سامبل جست تحط هنا أي كلمة متاع أي بروجي حاجتك بها، تطلع لك دي بروبوزيسيون من هنا من اللوطة، وإلا تعمل ريشيرش ملتي كريتير. Vous pouvez rechercher des publications par catégorie, trois pays, sujet d'études, discipline, tranche d'âge, langue, l'intérêt dans le projet. Vous pouvez lire les propositions de projets d'autres établissements. Qui travaillent le forum partenaire, il y a des propositions des étudiants.
مثلا تختار انت واحدة منهم. اخترت انا مثلا هذه، نقرأ مثلا عندها بريبوزيسيون بتاع بروجي. Si un projet vous intéresse, répondez simplement au message. J'ai cliqué répondre à cette publication. Si vous voulez soumettre un projet, allez sur ajouter un nouveau message. Inti mathalan tahb ta'mel projet nta' projet. Tu cliques sur ajouter un nouveau message. هذا اللي يتحل عندك. Attribuer un titre à votre message. تحط titre. تكتب الميساج نتاعك. Example, I'm a new tuner from Tunisia. I'm interested in innovative projects, coding projects, creating video, psychology, arts, exchange ideas and culture technologies. تحط لي دي نتاعك. وبعد هنا في التاكس ma astuce, il est utile d'ajouter des mots-clés à votre message, de sorte que ce dernier apparaisse lors des recherches effectuées sur le forum. Je vais vous donner un petit peu de temps. Je vais vous donner le thème que vous avez besoin de travailler. Je vais vous donner le message. Ensuite, je vais vous donner le nom. سامحوني. تحط اللونج بتاع البروجي اللي تحب تخدم عليه. تحط الماتيه اللي تحب عليها انت. باش نخرج من الفورم بارتنير باش نشوفو ريشيرشي ان بروجي سامبل اي ملتي كريتير. نجم في عمر نكليك على فورم بارتنير، نجم نكليك على بروجي. مون اسباس بروجي سور اتوينينغ لايف، اشنو هذا شنو هو اللي باش يطلع لي انا كي نكليك على بروجي؟ باش نلقى هنا لي بروجي اللي انا نخدم عليهم، قاعده نخدم عليهم تويكا، زون اكتيف. هنا لي بروجي كلوتوري اللي ساي خدمت عليهم قبل وتسكروا. من هنا نجم نشوف لي نوفو بروجي، فيزواليزي لي ديغنيي بروجي انريجستري سو لو بورتاي. معناها فما بروجيات يكون جدد، نجم تدخل لهنا وتعمل عليهم طلة. باه، كالكي كونساي بور ديبيتي ان بروجي اتوينينغ. Envisagez un projet modeste en nombre de partenaires. Mais bien que vous ne vous un projet qu'on fait à beaucoup de partenaires, on cherche vous aider les objectifs. Les objectifs de le projet avec un projet qu'on a élaboré. Prenez du temps pour échanger avec votre partenaire car c'est l'étape clé du projet. Vous posez ensemble les fondations du projet. Maintenant, intermettez le projet avec quelqu'un. لازمكم تاخذوا وقت مع بعضكم تحكيوا على لي زيتاب لي بلان تاعكم. رونكونتر فو بار فيزيو كونفيرونس بور ايلابوري لي بروجي بار سكايب ولا ميسنجر اي بور فير كونيسونس اي ديسكوتي دي بروجي. بريباري سيلوي سي ا ليد دي زوتي دو فوتر شوا، ميل، اوتي دي تونينغ لايف، دوكيومون بارتاجي، جوجل درايف ولا دروب بوكس. Mettez-vous d'accord sur le calendrier des échanges, le déroulement de chaque activité, là où les productions finales, les modalités de travail entre les élèves. Okay. Visez une ou plusieurs productions finales dès le départ. Mais les termes, le projet MTAC, les MKAF, Intichni, les productions, les Bachtochroj Fehavildech. Exemple, un dossier documentaire, création coopérative, réalisation média, recueil de correspondances.
Exploiter la créativité des élèves, leur présentation. Représentation comme images, cartes postales, cartes photos, images, satellites, textes, articles, textes littéraires, poèmes, audiovisuels, enregistrements faits par des élèves, émissions de radio, extraits de chansons, vidéos trouvées ou réalisées. Objets réels, photographiés, filmés. Éviter que le projet ne repose que sur une correspondance. Il y a même projet qu'on a les cartes postales, tu as les cartes postales, tu as les lettres, mais aussi projet avec les informations collaboratives, bien comme. Et merci beaucoup. تاوي كانت عادوا لي كيستيون، إذا كان عندكم كيستيون، عندكم البونوم من فوق، نعطيكم أنا الميكرو، فماش حد عنده كيستيون حتى في على التوينينغ لايف. ميرسي سامي. السلام عليكم كل مون سالي كل مون. بلا عندي سؤال، انت بك شفت في البرزنتاسيون نتاعك قلت لي نجم نعمل بروجي نجم يقعد حتى نص سنين، معناها اون اكتيفيتي باكا ايزي، معناها صعب، معناها قعدت معناها بيت شوية، معناها صعب، معناها اكتيفيتي باكا تكفي نجم نعمل بيها بروجي. فهمتك، اما نتصور بروجي كيما هكا ما يخوش برشا، معناها ما إذا مش ناخذ بعض لابيل ولا حاجة كاليتي ولا حاجة ما نصورش يربع ياخذها هذاك. أنت والإيفينمون يا نوف، المهم فما كولابوراسيون، فما برودكسيون في الآخر. برودكسيون كولابوراتيف. بالنسبة فما نصيحة باهية قلت أنت بالنسبة لل برودكسيون تاعك. لازمك تحكي مع الباتونير بتاعك قبل ما بالكدا قبل ما تبداو البروجي مع بعض. قصيدة كل انا فما ما دخلت في الباتونير غادي ولوشت على البروجي عجبني البروجي معناها في الدومين بتاعي بعثت مع بعض ميساج غادي على الفون باتونير باش نحكي وشوية يا اخي طول قبلني في البروجي طول معناها قبل ما نحكي وقبل ما بعد كي دخلت البروجي شفت لي زاكتيفيتي ما عجبنيش معناها قلت كان حكيت معاه من الاول قبل خير وما هو في ساعه قبلني ودخلني البروجي في ساعه خممت حتى بعد باش ناخذ لي زاكتيفيتي ما عجبنيش برشا معناها بالحق لازم الواحد يحكي مع الباتنر بالكدا قبل ما يبدا اي فما بروجي خلص لو دانيير مون نقام مازالوا ما بداوش ديجا قلت زعما نبدا نخدم وحدي ولا كيفاش نعمل بعد يا نوف في الساعات نجم تلقى روحك وحدك في البروجي هذاك وانا كونتاكتيت وانا الفونداتور قال لي راهو جمعة اخرى مش نبدا خممت حتى مش نبدا نخدم وحدي خاطر حسيت هاي فهمتك هو مش حاط حتى دي باج ولا دي زاكتيفيتي قلت نحط انا دي زاكتيفيتي نعملهم مع تلامذتي ونحطهم وهو بعد الفونداتور كان عجبته يخليها قلت ولا ينحاها تكون مع بعضكم مش الحاجة تعملوها مع بعضكم لا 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 هكاك تعب في روحك يا نوفل تعب هذاك ها
عايش. باهي. بالنسبة لعايشة، عايشة ايه؟ عيشوشة موجودة؟ عايشة ما زالت؟ عسلامة سونيا. اللي عنده سؤال كليكي على البونوم من فوق، موجود من فوق. تنوريه لكم البونوم. اوكي عايشوشة لحظة. باهي. ما يطلع ليش. اوكي عايشة، عايشة قلت لي تحب تهبط الفوتو على البروفيل متاعك. مش اتوينيك. اهلا بيك مدام. اتوينيك لايف. باهي عايشه نمشي والاتوينينغ لايف. اني نعرفها الميثود، اما راه في الكروم تاعي ما حبش ديبارتاجي. من عرفت عايشه تنجم تكلمني؟ باهي. اهلا بيك مدام. اوكي عايشه وش انت تحب تهبط الفوتو نتاعك هنا؟ عارفها الميثود، اني نعرفها الميثود. اي عطا نوريك انا كيفاش نعمل وتقول لي كيما عملت انت ولا لا. باه نكليكو هنا على ايماج باركوري، ناخذ الايماج اللي حاجتي بها انا مثلا، نحط هذايا. ما حبيتش صحيح، علاش زعم؟ خاطر لازمني نعمل انا هنا. نحط نكتب example live event ونعمل envoy وكيكا تمشي. يلزمك تكتب حاجة انت من فوق. وبالنسبة للفيديو يطلع كان اليا، ما يطلع لكش الفيديو كامل، يعني ما تبانش التصوير متاع الفيديو، تطلع كان اليا محطوطة كهو. عايشك. الفيديو يلزمني ندخل على اليوتيوب، تطلع لي كان اليا حاصيلو اكهو. هتنجربوا مع بعضنا. اي صحيح. نستنى انت تقريبا. زعما نعمل
باهي انت هبط الفيديو متاعك معناها على الشين متاعك في اليوتيوب. فهمتك. خاطر اي فيديو باش يتحط اي بالطبيعة من بارتاجي مثلا باش ناخو باش ناخو انا مثلا الفيديو هذايا مليون جيمز اليوم مين تاخذ فيه انت يا عايشة؟ من نقطة اي صحيت هاي هاي حتى اليوم يجيني هذايا كوبي هكا باه باه نرجع اتوينينغ لايف نجي هنا اتوينينغ لايف نحط ليا يظهر الفيديو ليا ونعمل كل هاي هكاك هاي فهمتك يا عايشة اخزر لي هي صحيحة حكاية يبطى شوية وحكاية كونيكسيون زاد اما اخزر لي كيفاش باش تحطو انت كامل لا انت ماكش باش تاخو الليان اللي خذيناه توا راه يا عايشة اخزر ما تاخدش انت كتحب الفيديو كامل ما تاخدش من هنا راه مش هذايا تعمل الكوبييرا تاخو الامبد هذايا شفتني ولا ها باش تاخو اللي ياه هذايا كوبي كلي هكا انا ما نش متذكر بالتاء ظهر لي باش نحطها منلوطة شفت كيفاش طلعت فارغة يا حكاية وقت يا حكاية كونيكسيون يعطيك الصحة ميرسي بوكو مدام عايشة يمكن هاي هاي غير حكاية الكونيكسيون يمكن ليلى يعيشك عايشك يعيشك به عايشك بنت بلادي راك به سونيا سونيا مالا تسمع فيا توا منال اهلا بيك وين سونيا تنجم تتكلم انا عندي كيستيون على لي بروجي كي تدخل توا ما لقيتش دي بروجي سونيا في الوقت هذا ما عرفتش كيفاش نلوج عليهم نكتب لي كريتير كل شيء قول لي معناها نور تروفي اي نسمع فيك اي الحمد لله اي اتوينينغ به اخزر لي منين دخلت انت اي دخلت على فورون بارتنير ولا من بروجي اي هاي دخلت من بروجي والا
فورم بارتنير. هنا فورم بارتنير هي البروجي يا سونيا الأكثرية باش تلقاهم سكروا هذوكم تاخذ عليهم فكرة أنت وكهو البروجي تنجم تاخذ عليهم فكرة. وين مانيش نشوف الكورسات لي بروجي جدد تلقاهم في الفورم بارتنير. كيفاش؟ هاي شفتها؟ هاي مو عندك بيرسون ايفينمون بروجي جروب وفورم بارتنير. تجي هنا يا اما تكتب انت موكلي اكزامبل مثلا ديموكراسي هاك كتبتش دي به نعملو هاك اهوما يا سونيا ها ها طلعوا من اللوط مش واضحين خاطرني بالتليفون دخلتي لكم البروجي انت هيك هاو تنجم تعمل طلع على هذوما هاي الفوق ميرسي عايشة كمان ميرسي انت شفت البقعة اللي فيها بيرسون و ايفينمون و بروجي و جروب و فورم بارتنير تجي معاهم نفس الخط معناه يا مدام منال وي مدام الله يسلمك يا عيش عايشك يا سونيا تسمع فيا باه عادل بلاه مدام منال بحكم احنا دي زيتوينار جدد عادل عيمات فما شوي ضبابية انه ما ماناش فاهمين شنو مطلوب منا بالضبط وفين مش وشنو الهدف اللي نحب نقول له نحب توضحي لي هكا باللغه البسيطه شنو مطلوب منا احنا شنو اش مش نعملوا وين وفين نحب نوصل وانا هدف يعني اي ها ايه نقري كاتريا مستزيان فرنسي باه انت الهدف متاعك انك تعمل فرق انه مثلا التام ايه على التام اللي تحب عليه انت حسب الحاجه اللي تقرر حضرت فيها حضرت بروجي مع تلانو يعني تقصد حسب البرنامج اللي تقري فيه انت شنو تقري؟ ها مال شنو؟ ابتدائي معناه ايه هاي. حسب التام اللي يقراوا عليه هما نجم تعطيني لا لا ما تحضرش بروجي مع تلامذة انت انت عندك تام تنجم تعطيني مثال معين تحب تعمل عليه بروجي ولا تحب تخدم عليه التام هذاك مع بلاد مع بلاد اخرى مش باش تخدموا انت وحدك عندنا بوكو دو تام عن مثلا في السيزيام اني نقرا على لا سانتي لا سوليداريتي سيتوانيوتي شنو اخر لا ناتور سوفي لا ناتور لونفيرونمون انت تام مثلا من عندك حاجه اللي يقراوا عليها اي اها فورا ده اي فورا بات باه اخزل اخزل باش ريسيرشي هذيك في ريسيرشي لا ناتيو عادي لا ناتيو باه انت تمشي الفورون بارتنير تمشي فورون بارتنير يعطينا تكتب هنا مثلا لا ناتيو ريزلتا مثلا لقيته
وتعمل ريسيرش. هاي 34 ريزلت. هاي. فهمتك. شفت قد 34. اي انت تبدا تقرا فيهم بالواحد بالواحد. تشوفهم بالوحدة بالوحدة وتشوف بعد ما نشوف يعني كل شيء معناه تقصد نستعين بهم. هاي بس ما نعرفش منين كاتبة لنا. فهمت نطلب منه أن ندخل معاه باش نريشير للبروجي. ها لا ما تعملش بروجي كيف وانت مش تعمل بروجي معاه. هاي اللي اظن 3 جور. هاي اي مثلا شوف اي هنا هندا الترقي هذايا حطت البروجي بالفرنسي الماتير سيونس سوسيال كتبت بونجور جو سوي هندا جو فو افوار دي ايماج de la nature sur tous les forêts. Merci. J'ai oublié Basma. Qu'est-ce que tu as? Bonjour, je suis Basma à la recherche d'un partenaire pour le recyclage du produit végétaux. Enti, quand tu as aimé l'idée de toi, tu as dit que je suis intéressée et que nous allons entrer dans le projet de toi. Elle t'envoie une invitation. وتقبلك في البروجي نتاعها تدخل انت على البروجي وتشوف لي زيتاب اللي هي حطتهم هي خاطر فونداتور تلقاها حطت دي زيتاب نتاع البروجي انت يعني الخدمه لازم تكون مع مربوط مع اوتر بارتيسيبون فهمت يا عادل انت مش تخدم فهمتك يعني مش واحد يعمل بروجي وحده هاي اها اي اها باه نجم لا اخذر لي ابش نوريكم اكزامبل من البروجي نتاعي انا بارتنير جوست بارتنير مانيش فونداتور انا لقيت دي بروجي عجبوني طلبت باش ندخل معاهم ودخلوني معاهم باه هذوما لي بروجيات نتاعي تويكا هذايا عنده عامي بي سمارت بي سيف هذوما جدد عاد انجلش هذايا باش نوريك مثلا كيما قال بكري نوفل دخلت في بيري بروجي باهي ومريك الكل شيء نلقى فيه بلان هذه توين سبيس تو نحكي لكم عليها المره الجايه اكثر توين سبيس البلاصه نتاع لي بروجي بالله حاطين بلان شفت انت بلان هيد لاينز في سبتمبر كلام باش يعملوا وش هي الروتين باش يستعملوها والخدمه نتاعهم باش يحطوا في بادلات كيفاش باش يعملوا لي فيديو والديدلاين وقتاش توفى الخدمه نتاع فهمتني تنوريها لك بادلات كيفاش تنوريها لك فهمتني عاد عادل محطوط البلان وكل شيء هنا موجود عجبني بديت نخدم معاها جست يعني عملنا اللوجو هكا هو نتاع البروجي وبعد اختفى وما عاد حد من 18 12 ما فماش حتى واحد ما عادش فما حتى خدمه دونك هذايا البروجي انا نقص عليه ما عادش نكملو ما فيهوش برودكسيون نهائيه معناها ما فيه شيء نهزكم البروجي اخر ليرن اند بلاي ليرن اند بلاي هذايا بديناه من سبتمبر وقاعد توا في النهايه نتاعو فيه في النهايه نتاعو سايي لي باج هاي الخدمة الكل من هنا منظمة
لي باج ملي يعرفوا برواحهم التلامذه، يعرفوا بالبلاد نتاعهم، يعرفوا باللي المدرسه نتاعهم. عملنا لوجو، عملنا لي زاكتيفيتي الكل، احتفلنا بالجيمز دي، عملنا ليفالواسيون، كل شيء موجود وكل شيء مريقل. عملنا باج فيسبوك مع بعضنا، واتساب. فهمت يعني لازم ترافاي اون جروب. البروجي اللي تدخل فيه لازم يكون فيه ديزاكتيفيتي كولابوراتيف ومنظم، البلان نتاعو منظم والناس الكل تخدم، مش انت تخدم فيه وحدك هكا هاو. اي صحيت نظام. وزاد عادل ما تدخلش في اي بروجي. شوف الساعة قا نرجع بيك لل لل فهمت لازم يعرف اش خلال وبكري في الفورم بارتنير. مش اي واحد تلقى ايديه حاططها كها وتقول له ايه دخلني معك في البروجي. ينجم يكون جديد، خاطر ينجم يكون جديد وما عندوش خبرة، بالك وقتك. فورم بارتنير باش نشوف اي بروجي موجود. فورم بارتنير نشوف هنا، نجم ندخل من اتوينينغ بلاز نفس الحكايه. اي راه ثم حد دومينيك نسمع فيك، راه ثم حد عملت ريسيرشي. وي نسمع فيك. مازالوا عندهم ساعه ذوما ملي هبطوا لي بروجي نتاعهم. ثم مين بروجي في ال عادل؟ نشوف البروجي وبعد هاي نشوف البروجي وبعد اذا كان عجبني نجاوب. قبل ما نجاوب ونعمل اي شيء نمشي. وي فهمت. شوف هاي. الساعه اللي عامل البروجي عادي. تدخل على البيرسون الساعه انت اللي عامل بيرسون اللي عامل ليدي اللي مهبط ليدي نتاعو ليدي دو بروجي. تدخل عليه الساعه انت تشوفه مثلا عندها اونس مازالت يعني جديده ما عندهاش خبره. لازمك كيف تبدا مع عبد عنده البروغريسيون نتاعو تكون قويه، ما تدخلش مع اي واحد. باهي عايشة، كومون اوغمونتي تو دو بروغريسيون ا بروبو دو مون بروفيل. باهي تسكر الميكرو، تسكر الميكرو نتاعك. عايشة باهي، عايشة التو دي بروغريسيون. باهي نمشيو اتوينينغ لايف. ندخل على البروفيل نتاعي. باه هنا عندي البروغريسيون جلوبال. شنو هو اللي طلع لي البروغريسيون تاعي؟ نمشي للبلوس باش نشوف هنا، نلقى ستاندا كومونيكاسيون كولابوراسيون ريزوتاج وكاليتي. نشوف كل وحده على شنو ترتكز. باهي عندنا ستوندار، ستوندار هي الاولى، هي كونيكسيون تكونيكت ديما، تدخل على البلاتفورم اتوينينغ، تحط ايدي دو بروجي، تعمل اجو دي فوتو دو بروفيل، تحط فوتو دو بروفيل تبدلها،
publication sur votre compte, à la mur نتاعك que tu habit tasswira, tu habit vidéo. هذاك كل يطلع لك في ستاندر. كوميونيكاسيون زاد كونتاكت تمشي تلوج على بيرسون تضيف بيرسون سويفر دي كونتاكت تعمل سابوني ريديجي دي ميساج انترن تبعث دي ميساج هذاك زاد يطلع لك في الكوميونيكاسيون كولابوراسيون اديسيون ا دي بروجي كي تشارك في دي بروجي utilisation de Twin Space, tu le Twin Space dans le projet, ou collaboration. Développement personnel et réseautage. Adhésion à des groupes, femme à des groupes, tu le pourcentage de participation à des événements et autres activités de professionnel, développement professionnel. Qualité, organisation d'événements qui t'amènent l'événement, modélisation de groupe, t'amènent le groupe, ou elle est un label de qualité. Avec le coulo, il t'a l'air que fait la progression de la tag. Ben, Sonia. Ok Sonia, t'calme. Oui. Aïmet, ben. Aïmet. Aïmet, عندك الميكرو حلو يا Aïmet. C'est bon. من فوق. هو ابيض تكليك عليه ولا اخضر. يا عايشة راهو في اخر كي نكملوا لو بروجي باش تطلب انت لابيل دو كاليتي فما لابيل دو كاليتي ناسيونال ولابيل دو كاليتي اوروبيان انا دخلت حطيت نعم نسمع فيك يا عماد نلقى فما امراه ميهايلا هذيا كهو هي حاله لو 26 جانفي 2019 عماد معناتها لقيت الموضوع نتاعها يتماشى كيما عندك سؤال يا عماد فهمتني هاي هاي سامحنا تفضل معناتها نكتبوا لها حاجه هاي هاي نحب نخدم معاك نقول له نعطيها لي دوني هاي باهي باهي اي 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 نبعث لها انفيتاسيون اي قول لها انا معناها جو سوي انتيريسي فوتخ بروجي عجبني وكل شيء وانا راني تلامذتي عمرهم كذا اي ونحب ندخل معاك في البروجي نبعث لها لونفوي ان دوموند قبل الكتيبه هكا واعطيها الايميل نتاعك تو هي ابعث لها انفيتاسيون قبل يا عماد ايه تكليكي على الفوتو نتاعها بالنسبه لليله شنو عندنا اخر يا منى وتمشي تزيدها في الكونتاكت نتاعك مش هي تنجم تزيدك الحمد لله كيف تحللنا وعرفنا كيش نحلو توا بحضايا الوجايد هي اللي عاونتني شوية باش وصلت حل اي نعم ليه تنجم تكتب وتبعث لها كيما تحب معايا الوجايد وكان مش هكاك ما نجمش نعمل حتى شيء واحد هاي هاكا بشوية بشوية توا انا راني نكلم فيك بالتليفون ونخدم مع البيفي هيك هو انا الليله قاعده هنا باش نجاوب على الاسئله نتاعك فما ميكرو فهمت فما حاجه فهمت ما كنتش نفهم شيء انت تشوف فيا ولا ما انا للساعه الحمد لله ما فما حتى شيء صعيب يا عماد فهمتك انا نشوف فيك راني ما فما حتى شيء صعيب ان شاء الله انا قاعده نشوف فيك فهمت لازم تتعلم سي بون هاي على كل ما هاني خليني انا اون كونتاكت هي هاي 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 ه
باش هاي باش ننقص شويه على الكونيكسيون. مش نقعد نحكي مع المدام هذه اللي مع البروجي نفس البروجي اللي مع هاي بالطبيعة. باهي فاهمة. باهي اوكي. عايشة هيا سكر كهو عماد استنى معانا شوية باش نحط خاطر اليوم تاع باهي خاطر عندنا اليوم تاع ايفالياسيون باش نحطه لكم باش تجاوبوا عليه. باهي يا عايشة عايشة لي سيكسيون شنو ما لي سيكسيون يا مدام بالله مشكلة في الأورديناتور تونا كونكت بالبورتابل في الأورديناتور ديما يعمل لي في متر أجور أد إن يتفضل يكليكي على البونو ما باش تلانكا مش اوكي هاي عادل حتى كليك عليها حتى كليك عليها ما تبش تكون هاي هي تاخذ وقت راهي الميزاجور تاخذ برشا وقت حتى 3 سوايع تبقى انتي شوف ايه الميزاجور تبقى يا عادل داكور ان شاء الله ايه تكليك ان شاء الله ان شاء الله فما اليا موجود على البول تنزيد نبعثه لكم تجربوا والا غدوه بعد 24 ساعه يهبط التسجيل نتاع الريونيون هذيا كي تدخلها بالبيسي تنجم تتعدلك ان شاء الله تتعدلك في الفورم غدوة ان شاء الله به كريم كومون اجوتي دي فوتو او بروفيل به باهي سي كريم نمشي انا على الفوتو دي بروفيل متاعي مون بروفيل نجي هنا نكليكي على ايديتي من هنا نجم نبدل اسمي ونعمل بغيف دي بيوغرافي يشوفوها العباد ماذا بكم تعملوا تقديم باهي ليكم شنو ما الحاجة اللي انتم انتريسي بها وكل باش نمشي ميزيماج به انا عندي فوتو في البيسي متاعي نحب نحطها فوتو دي بروفيل نكليك على باركورير باش نجينا للبيرو نتاعي نشوف عندي شي هنا فوتو باه خنحطو هادي مثلا طريخ باه نجي هنا لإيديتي نكليك على إيديتي ونكوشي ديفينيغ سيت فوتو كوم ايماج باغ ديفو وبعدها نعمل انفويي اوكي نطلع نلقى انا الفوتو متاعي تبدلت باش نعاود نرجع الفوتو متاعي الاخرى نكليكي على
نهبط نكليك على اديتي نعاود نكوشي ونعمل انفوايي اوكي نلقى التصوير نتاعي رجعت سامحوني قعدت نخدم وحدي باهي نرجع لكم نرجع لكم باهي نرجع نرجع باش نهبط فوتو البيسي نتاعي اكزومبل ناخذ هذيا وبغير هي ديجا موجوده باهي باش نجي هنا على ستيلو هذايا الاديتي نكوشي ديفينيغ سيت فوتو كوم ايماج باغ ديفو وبعد نعمل انفوايي اوكي هاي كتبدلت الفوتو دي بروفيل متاعي نعاود نرجع الاخرى نكليكي اديتي كوشي هنا ونعمل انفوايي اوكي نرجع الفوتو نتاعي اغتي لو بارتاج الو مرحبا مدام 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 تاخذ بروجي مع انا تدخل في بروجي مع جماعه اخرى مع جماعه اتراك يهبطوا في تصاور ودي فيديو على تركيا هو عامل على فادي اعطيتك الميكرو يا فادي تراث في العالم يعني ثقافات وتراث يهبطوا مش مع كلمته يهبطوا ياخذوا تصاور معناها عادي ناخذهم من اليوتيوب ولا ناخذهم من اي بلاصه اخرى تعرف بالبلاد نتاعي اسكو انا نعمل كيف ونهبط على تونس ولا نعمل هاي. حاجات مع بلاد وقتها مع بلاد هاكا ولا حتى انا كنت مستغربه معنا هاي كيما على اللبسه وكذا هما يعرفوا باللبسه نتاعهم هما يتكلموا ويعملوا دي فيديو هاكا ولا ونعمل ونعمل انس معناها ناخذ نعمل شين نتاع يوتيوب ونهبط فيها كل شيء الفيديو باش نجم نهبطهم على ال انت ماذا بيك تعملهم مع التلام دخيل اي حقيقة لازمنا نبينوا خدمة التلام ذا متاعنا يا اما يوتيوب او انا حبيت ما نجمتش دونك عرفت اللي لازمني حاجة اخرى نعملها باش نجم نهبط الفيديو دونك نحل حاجة في اليوتيوب نسجلها على اليوتيوب ومن بعد نهبطها في تونس هيك اي هاي صحيت يا يوتيوب يا اما فيديو يا اما ديلي موشن واحدة منهم اي واحد يبعث لي خاطر انا ما جبت جديدة دونك ما نجمش فيديو ديريكت هكاك ندخل ديما بارتنير مع جماعة اخرين خير حتى ناخذ الخبرة هكا ولا ميرسي عايش ميرسي بوكو يا عايش كاشك صحني كمان هاي صحي تاخو ليا وتهبطو هاي هاي كيما ذي انت انا دخلت مع هذايا بركة لاني حسيت روحي خصمت خاطر قاعدين يهبطوا في حاجات مش مع التلام ده معناها اي هاي ما عجبنيش برشا فهمت هو كي فكرة تحفونا لازم يدخلوا فيها برشا باهين البلان تاعهم واضح وفيه برودكسيون كولابوراتيف ما تدخلش في اي بروجي زي ذا يعني في الوقت نتاعي تصويرات وكل شيء واحنا جاي اللي بس التقليدي حبيت ما تكثرش على روحك معناها بروجي واحد ولا اثنين يزي
فهمتك. أنا نحب ناخذ السنة خبرة، والعام الجاي إن شاء الله نبدأ بحاجة مقنعة معناها ونعرفها مفيدة. مش بالضرورة تبدأ معاهم ومنتور، شوف بروجيات أخرى. وهو من المستحسن أنت أختي نكمل على روحك، من المستحسن العام الجاي من أول عام تدخل في بروجي باهي. ادخل انت اعمل طلة، شوف لي بروجي الاخرين لي بلون تاعهم، ادخل على التوين سبيس، خذ خبرة معنا. هاي على عام كامل. ليه ها عايشك به. على خي به. به وفاء